جی ناظرین، ایں ٹائم مدینۃ الاولیاء دے وچ پی ٹی I the power show تھیوݨ ویندا پیا اے۔ ساڈے نال کجھ لوک موجود ہن، انہاں نال گفتگو کریسوں اور انہاں کول جانسوں کہ کتھوں کتھوں تشریف گھن کے آئے ہن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کتھوں آئے ہو؟ سر، مظفر گڑھ توں۔ مظفر گڑھ توں۔ اچا تے الواؤ، سرائیکی تے اچا الواؤ۔ جی، مظفر گڑھ توں آئے سائیں۔ اج کیا آکھسو تساں، اج تساں مدینۃ الاولیاء دے وچ ایہہ جیہڑا پاور شو تھیوݨ ویندا پیا، ایہدے بارے چ کیا آکھسو؟ اساں ایہہ کجھ آکھسوں کہ جیہڑا صوبہ ساڈا سرائیکستان ہے، ایکوں بناوݨا چاہیدا ہے۔ تے اج وی، اج دی تقریر دے وچ جیہڑا نا خان صاحب انہاں کوں بیان کرنا چاہیدا ہے کہ سارا صوبہ بن ونجݨا چاہیدا ہے۔ ہاں جی ناظرین، اتھاں انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ خان صاحب کوں چاہیدا ہے کہ صوبہ سرائیکستان بݨنا چاہیدا ہے اور صوبہ سرائیکستان ساڈے واسطے بہت ضروری ہے۔ ناظرین، ساڈے نال ٻئے وی کجھ لوک موجود ہن، انہاں نال گفتگو کرسوں، انہاں کول جانسوں کہ اج پی ٹی I دا جیہڑا جلسہ ملتان دے وچ تھیندا پیا ہے، کیا باقی شہراں دی نسبت ملتان مدینۃ الاولیاء دے وچ پاور شو تھیسی یا گھٹ ہوسی۔ السلام علیکم بھائی جان۔ السلام علیکم۔ سب توں پہلے تے میں اپنے بھرا، اپنے دوست، اپنے بھائی رضوان قلندری صاحب کوں اس پنڈال تے آمد تے خوش آمدید آہداں۔ انہاں نے ہمیشہ سرائیکی وسیب دے واسطے بڑی خدمات ہن انہاں دیاں۔ اج وی اوندا ثبوت دتے نے اتھاں آ کے کوریج دے لحاظ نال۔ تے انشاءاللہ تعالیٰ اج جیہڑا جلسہ ہے، اساں عمران خان دے نال ہیسے، نال کھڑے سے، نال کھڑے رہسوں اور اسے طریقے اپنا خون پسینہ وہیندے رہسوں عمران خان دی خاطر۔ پہلے ایم این اے، ایم پی ایز لوک اپنی کنوینس دے کے سݙویندے ہن۔ اج ہک دل خوش تھئے کہ لوک اپنی مدد آپ دے تحت آندے پن۔ اساں اسے عزم دے نال، نہ سر اٹھا کے جیو، نہ سر جھکا کے جیو، جیو تو ظالم کی نگاہ سے نگاہ ملا کے جیو۔ بھائی جان، بڑا اہم سوال کہ اج ملتان مدینۃ الاولیاء سرائیکی دھرتی دے اُتے عمران خان صاحب آندے پئین، صوبہ سرائیکستان جیندے اُتے پچھلے 72 سالاں توں سرائیکی وسیب دے لوک مطلب اپنی جدوجہد کریندے پئین اپنے حقوق دے حوالے نال، تساں کیا سمجھدے وے کہ اج دے جلسے دے وچ عمران خان صاحب کوں سرائیکی صوبے دے اُتے خطاب کرنا چاہیدا یا نہیں؟ جی، میں پی پی 214 توں آلریڈی ٹکٹ ہولڈر ہاں، تہاکوں پتہ ہے، اندازہ ہے۔ سرائیکی پارٹی۔ سرائیکی پارٹی توں لاسٹ ٹائم الیکشن لڑا ہم۔ تے لیکن ہک خوشی تھئی ہے کہ اج اوہ ساڈے وسیب وچ آئے۔ اساں وسیب دے لوک اتھاں آ کے انہاں کوں ویلکم نہ کروں، ایہہ ساڈی زیادتی ہے۔ ساڈی پارٹی علیحدہ ہے، ساڈی سوچ علیحدہ ہے، لیکن اوہ ساڈے سرائیکی خطے واسطے جتنا کجھ عمران خان کر سکدے، پچھلے 40 سالاں چ انہاں لوکاں نے نہیں کیتا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال ٻئے وی کجھ لوک موجود ہن، اساں انہاں نال وی گفتگو کریسوں، انہاں کول وی جانسوں کہ کیہڑے کیہڑے شہر توں تشریف گھن کے آئے ہن اور کیا آہدن۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جناب، کی حال چال ہے جناب؟ مہربانی۔ سر، اسی آئے بورے والا توں جی، چوہدری نذیر احمد جٹ گروپ ولوں، این اے 162، این اے 163 وچوں محترم عائشہ نذیر جٹ، محترم عارفہ نذیر جٹ ولوں اسی سارے عمران خان دے نال ہاں، اوہدے نال ہر طرح دے تعاون کرن نوں تیار ہاں اور انشاءاللہ اسی بھرپور کوشش کراں گے اور پورا ریلا لے کے آئے ہاں چوہدری نذیر جٹ گروپ ولوں بورے والا توں جی۔ ہاں جی ناظرین، جیویں کہ میں تہاکوں پہلے دسیا کہ پورے پاکستان دے وچوں لوک اتھاں موجود ہن۔ بھائی جان جیویں کہ دسیندے پئے ہن کہ بورے والے توں، کراچی، پشاور، اسلام آباد، پورے پاکستان توں بلکہ باہر دے ملکاں چ وی مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ اج عمران خان صاحب نے جیہڑا پنڈال سجایا ہے، عمران خان صاحب دے دیوانے، عمران خان صاحب دے چاہون والے نہ دھپ توں ڈرین، نہ کہیں اندھیری توں ڈردن۔ تے جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی